दिल के पपोले जल उठे सीने के दाग से, इस घर को आग लग गई घर के चिराग से। माते यो मलगरी यो वीडियो रावले गलस लकी में दर्द पैदा शो तद मौजूदा दौर चंद कसान राजम शवी दी او پدے سوشل میڈیا باندے پدے بچی باندے ڈز مکوا دل پا مرائی مزور کوا خواہ دل موبائل پلاس کی ورگا دے پا پخبل باندے برباد شی آغا نوجوانان ناستی آغے کے آغا جنکی ناستی دی لائیو پا موبائل باندے دا پردو الکانو سرا آغا دا فحاشی خبری کئی یو گیم دے تاسو تیزو نشم بیانا ولے چی اگوی سنگ خبری کئی اگوی سنگ خبری کئی دغا خلق زمن دا پختو ترجمانی کئی لگیا دی دغا خلق زمنگا دا اسلام ترجمانی کئی لگیا دی دل کے پپولے جل اٹھے سینے کے داغ سے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے دغی خور تسوال کو ماں دغی مور تسوال کو ماں ننچے تا کولاو مخ پا موبائل باندے ناستے ننچے دا سرطور سر پا بازار کی گرزے دا پردی دکاندار سرا دا لس روپو دا خاطرہ دا خپل عزت جنازی اباسی لگیائے کنا تانا یو تپوس کو ماں دا تپوس دا دردنو نا ڈک دے کاش چی زمادہ فریاد دغی غافلہ نوجوانانو تا سوک ورسی ٹک ٹاک کی مصروف دے ڈراموں کی مصروف دے فلمونو کی مصروف دے بد نظری کی مصروف دے ستاسو پا وجہ زمنگ معاشرہ برباد شوا ستاسو پا وجہ نن پکورونو کے سکون نشتا دے ستاسو پا وجہ عالم اسلام تا نقصان دے نن ستاسو پا وجہ عالم کفر من پس خان دی لگے آدھے گلا اوی وی دوی بل سلطان صلاح الدین نشی پیدا کولے اوی وی بل محمد بن قاسم دوی نشی پیدا کولے راجہ داہر دیو مسلمان زنانہ صادر تلاس واچو اگئی او خط بولی کوئی نشدہ سے مرد مجاہد چزما دے عزت پختنو کی حجاج خپل ورارت ایار کده ول سکالو یو نوجوان دے خپل ورارت ایار کده ورشا یو مسلمان خورستا پا انتظار دا اغد ولسو کسانو یو دستا تیار کرو پا دی سندھ باندے راگے دی سندھ تا باب الاسلام ہوئی او دا سر روانو چغی بے والے بہن میں آ رہا ہوں مرگر بورتویل منخولا رسیدلیم نہیں او تا چغی بے چی بہن میں آ رہا ہوں اغب ورت پجڑا شو اب ورت پجڑا شو محمد بن قاسم بویل وی زمان خور مہتا آواز کئی